مؤمنن جي نشاني ڪهڙي آهي؟ الله سائين فرمايو محمد رسول الله چئو سبحان الله دل جي محبت سان. نه جيڪڏهن جيئرا هو ته ڳالهايو، فوت ٿي ويا هو ته توهان تي ميار ڪونهي. بلند آواز سان. مشرڪ ڪوئي نه ڳالهائي، موحد ڏاڍيان ڳالهائين. بدعتي ڪوئي نه ڳالهائي، سنت جا تابعدار ڏاڍيان ڳالهائين. مجاور ڪوئي نه ڳالهائي، مجاهد بآواز بلند ڳالهائين. الله سائين فرمايو محمد رسول الله چئو سبحان الله. رب ٿو فرمائي محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا چئو سبحان الله. مؤمنن جون نشانيون. الله سائين ٿو فرمائي ته محمد ڪريم صلي الله عليه وسلم منهنجو رسول آ ۽ جيڪي منهنجي حضور جا تابعدار هن، جيڪي حضور جا ساٿي هن، جيڪي حضور جا غلام هن، جيڪي حضور سان گڏ زندگي گذارڻ وارا ۽ انهن جي نقش قدم کي اپنائڻ وارا، اشداء علی الڪفار رحماء بينهم. مؤمن اهي آهن جيڪي ڪافرن تي سختي ڪن ۽ هڪ ٻئي سان محبت ڪن. مؤمن اهي آهن جيڪي ڪافرن تي سختي ڪن ۽ هڪ ٻئي سان محبت ڪن.